ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، كەچۈرۈڭلار. بۈگۈن چىسلاغا 2026-يىل، 2-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە سەيشەنبە ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەدە يېڭىلىق دېگەندە، مەسىلەن، ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى خانىم ئۆتكەن يىلى 11-ئايدا پارلامېنتتا سۆزلىگەن سۆز ياكى ئۇنىڭدىن كېيىن سۆزلىگەن سۆز باركەن، ۋەتەنداش. مەن بۈگۈن ئۇنى تەييارلىدىم. بىر كۈن ئۇنتۇپ قاپتىمەن-دە بۇنى. بۈگۈن ئۇنى تەييارلاپ كەلدىم. مەسىلەن، ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ مۇستەھكەم ئىكەنلىكىنى، ئەزەلدىن مۇستەھكەم ئىكەنلىكىنى، ھازىر تېخىمۇ مۇستەھكەم ئىكەنلىكىنى تەكىتلەش بىلەن بىللە، سانى تېكەيچى خانىمنىڭ تەيۋەن توغرىسىدا، ئاندىن جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرى باركەن. مەن ئۇنى كۆردۈم، بۈگۈن سىلەرگە ئۇنى يەتكۈزىمەن. يەتكۈزۈشتىن ئاۋۋال مەن شۇنداق ئويلىدىم، بىر تەھلىل قىلىش ئۇسۇلى بويىچە ھازىر بېيجىڭدا يۈز بېرىۋاتقان ۋەقەلەر، مەيلى جاڭ يۈشيانى قولغا ئېلىش، مەيلى شى جىنپىڭنى قولغا ئالدى دېيىشلەرنىڭ ھەممىسى مېنىڭ نەزىرىمدە بەلكى مېنىڭ ئاشۇ ماتېرىياللارغا ئاساسەن قىلغان ھۆكۈمۈمدەك ئېيتسام بەلكى، ئۇ بەلكى يالغان بولۇشى مۇمكىن. يالغان بولۇشى مۇمكىن. مۇمكىنلىك ئىچىدە يالغان بولۇشى مۇمكىن. سەۋەبى، سانى تېكەيچى ۋەزىر، ياپونىيە ۋەزىرىنىڭ سۆزىدىن كېيىنلا جۇڭگو ھۆكۈمىتى ھازىر بىر ئۆتكۈنچى دەۋرگە كىرىپ قالغاندەك. ياكى ئامېرىكا، ياپونىيە ئىككى دۆلەتنىڭ ناھايىتى ئىلمىي ھالدا، ۋەزىيەتكە يارىشا ئىشلەتكەن بېسىمى ئالدىدا، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۆتكۈنچى دەۋرگە كىردى ياكى كىرىش ئالدىدا. ئۆتكۈنچى دەۋرگە كىرىش ئالدىدا تۇرغاندا، جۇڭگونىڭ ۋەزىيىتىگە قانداق ئېتىبار بېرىش ۋە جۇڭگو جامائەت پىكرىنىڭ ئالدىدا جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى قانداق تۇتۇش ياكى جەمئىيەتنى كونترول قىلىش ۋە ئارمىيەنى كونترول قىلىش ۋە پارتىيەنى كونترول قىلىشتىن ئىبارەت ۋەزىپە ئالدىغا قويۇلسا، ئۇ قانداق قىلىشى كېرەك؟ بۇرۇنقىدەك ساقچىغا تايىنىش، باستۇرۇشتا ئارمىيەگە تايىنىش، بۇ كونا ئۇسۇل، كونىراپ كەتكەن ئۇسۇل، ۋەتەنداش. مۇشۇنداق ۋەزىيەتتە جامائەت پىكرىگە جۇڭگودا ياكى جەمئىيەتنى كونترول قىلىشتىن ئىبارەت زۆرۈرىيەتكە ۋە ياكى مۇشۇنداق پەيتتە ئۆتكۈنچى دەۋرگە كىرىش بىلەن جۇڭگو خەلقى ئوتتۇرىسىدىكى ئۆزگىرىش، سىياسىي ۋەزىيەت نۇقتىسىدا پەيدا بولىدىغان ئۆزگىرىش، ھەر قانداق ئېھتىماللىق ئۆزگىرىش، مۇشۇنىڭغا قانداق تاقابىل تۇرۇش مەقسىتىدە، بەلكى جاڭ يۈشيانىڭ قولغا ئېلىنىشىمۇ يالغان، شى جىنپىڭنىڭ قولغا ئېلىنىشىمۇ يالغان بولۇشى مۇمكىن. چۈنكى ئېھتىياج مەيەردە تۇرۇپتۇ. راستمۇ دەيلى، راست بولسا ئىككىنچى يول بىلەن بولسۇن، يالغان بولسا بۇ يەنە ئىككىنچى يول بىلەن بولسۇن. مۇشۇنداق پەرەز قىلىپ تەھلىل قىلىشقا بولىدۇ. چۈنكى ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچىنىڭ سۆزلىرى ئىنتايىن سالماقلىق ئىكەن، ۋەتەنداش. ھازىر سىلەرگە سۆزلەيمىز. مەن بۇ لېكسىيەنى ئومۇمىي ھالدا ئومۇملاشتۇرۇپ سۆزلەي دېسەم، ئۇزۇن بولۇپ كەتكۈدەك. مەن سىلەرگە بۇنى ئىككىگە بۆلۈپ سۆزلەي. ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى ئېھتىياجغا قاراپ ئادەم ئۆلتۈرۈش دېگەن ماقالىنىڭ يەنە داۋامى بار، تېخى بىر ئىككى قېتىم يەنە سۆزلىشىم مۇمكىن. بۈگۈن ئۇنى تەييارلىيالمىدىم ما ۋەزىيەت ئاستىدا. سىلەر بۈگۈن بۇ ۋەزىيەتنى ئاڭلايسىلەر، ئەتىگە يەنە بۇنى ئۇلاپ سىلەرگە ئاڭلىتىمەن، ۋەتەندىشىم. ئەۋۋەل ئىشنى قىسقا خەۋەرلەردىن باشلايلى، ۋەتەنداش. ئېكراندا ئەجەللىك بىر زەربە. جۇڭگو خەلقى ھەقىقەتەن ئەركىنلىكنى قارشى ئالىدۇ. ئەسلى ماۋزۇ، جۇڭگو كومپارتىيەسى قورقىدىغان ئىش ئاخىرى يېتىپ كەلدى. ئامېرىكا دۆلەت مەھكىمىسى جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى سۆكۈپ تاشلايدۇ. ئۈمىد ساداسى، 2-ئاينىڭ 23-كۈنى، يۇتۇب. بۇ توغرىدا ھازىر قىسقا خەۋەرلەر، ۋىدېئو فىلىمدە كېلىۋاتقان قىسقا خەۋەرلەر. ئۇنىڭ ئۈستىگە ھازىر يەنە بۈگۈن يېتىپ كەلدى بىر خەۋەر، جۇڭگوغا نەزەر تور بېتىدە، ئەتە-ئۆگۈن ئۇنى تەييارلايمىز. بۇنىڭغا قارىغاندا بۇ ئىنتېرنېت تاملىرىنى سۆكۈۋېتىش، ئۆتكەن دېدۇققۇ، مەسىلەن، پىرېزىدېنت رېيگان رۇسىيەدە قارىتىلغان سىياسىتىدە، مەسىلەن، گورباچېۋقا ئېيتقان سۆزىدە، بىز بۇ تامنى، بېرلىن تېمىنى ئۆرۈۋېتەيلى دېگەندەك، بۈگۈن خۇددى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىمۇ كۆزگە كۆرۈنمەيدىغان بىر تام، يەنى ئىنتېرنېت تېمى جۇڭگوغا قارىتىلغان مۇشۇ ئىنتېرنېت تامنى سۆكۈۋېتىش. تارىختا رېيگان، پىرېزىدېنت رېيگانىزم، بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ، پىرېزىدېنت دونالد ترامپىزم. ئىككى مۇستەبىت ھاكىمىيەت، بىرى سوۋېتلار، بىرسى بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسى. ئىككىسى بىر-بىرىگە تايىنىدىغان ياكى قوش تىرناق ئىچىدە قېرىنداش دۆلەتلەر، قېرىنداش پارتىيەلەر، ھە، ئۇنى داۋاملىق دەپ كېلەتتىغۇ ماۋزېدۇڭ دەۋرىدە، قېرىنداش پارتىيە. يەنى مۇستەبىت ھۆكۈمرانلىق. بۇ ئىككى دۆلەتكە قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى. بىرىنچى ئابزاسىم تۈگىدى. ئېكراندا بېيجىڭ جىددىيلەشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى تۆمۈر مۇشتۇمىنى سالدى. جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈپ تاشلايدۇ. ئەسلى ماۋزۇ، پىرېزىدېنت دونالد ترامپ راستتىنلا تەۋرەتتى. دۆلەت دەرىجىلىك يۇمشاق دېتالنى ئوتتۇرىغا چىقاردى. جۇڭگونىڭ ھەر قايسى يېزا قىشلاقلىرىدا ئىشقا سالالايدۇ. جۇڭگو بېيجىڭ پۇت تىرەپ تۇرالمايدۇ. پون تىۋى، 2-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. ئېكراندا ئاخىرغىچە تېزلىتىش. سابىق سوۋېتلارنىڭ ئۆزىنى دوراپ گۇمران، ئۆزىنى دوراپ، يەنى سابىق سوۋېتلار گۇمران بولغاندەك گۇمران بولىدۇ. سەيشا، بۇ ئادەمنىڭ ئىسمى. جۇڭگو پارتىيە مەكتىۋىنىڭ پروفېسسورى ئىدى. قېچىپ چىقتى، ھازىر ئامېرىكىدا ئىستىقامەتتە ۋەتەندە. سەيشا، بۇ ئاخىر زاماننىڭ ئاخىرقى كۈنلىرى، دېدى. ئاخىرقى نۇقتىغا يېتىپ كەلدى. بۇ سىياسىي تۈزۈم يەنە قانچە ۋاقىت بەرداشلىق بېرەلەيدۇ؟ دېدى سەيشا خانىم. ھەقىقىي قىياپەتلىك جۇڭگو تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. ئېكراندا شىنخۇاشې ئېلان قىلدى. شى جىنپىڭنى ئالماشتۇرىدۇ. جىددىي خەۋەر، جۇڭگو كومپارتىيەسى ئېلان قىلدى. شى جىنپىڭنى ئالماشتۇرىدۇ. شىنخۇاشې كەينى-كەينىدىن نوپۇزلۇق ماقالىلارنى ئېلان قىلىشقا باشلىدى. لاۋرنېس تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. جۇڭنەنخەيدە ئالەم ئۆزگىرىشىدىن سىگنال. شى جىنپىڭ زور ئوڭۇشسىزلىققا ئۇچرىدى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى 70 يىلدىن كېيىن تۇنجى قېتىم تامغا بېسىشنى رەت قىلدى. بېيجىڭدە زور ۋەقە يۈز بەردى. لاۋدۇڭنىڭ ئايلىق سۆھبىتى، 2-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. پوكروۋسكىدا، يەنى رۇسىيەنىڭ تۇپرىقى، رۇسىيەنىڭ زېمىنى، پوكروۋسكىدا ھەل قىلغۇچ جەڭ. رۇسىيە ئارمىيەسى برونېۋىك قىسىملىرى مەغلۇپ بولدى. 12 سائەت ئىچىدە رۇسىيەنىڭ 40 دانە ھەربىي ماشىنىسى پاچاقلاندى. ئۇكرائىنا ئارمىيىسى قىرىمىيەدە ئىككى يەردە رۇسىيە ھەربىي بازىسىغا ھاۋادىن ھۇجۇم قىلدى. رۇسىيە ئارمىيەسىنىڭ ئۇكرائىناغا تۇيۇقسىز ھۇجۇم قىلىشى مەغلۇپ بولدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قىزىق نۇقتىلار. تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى. روسىيە ئارمىيەسى ئارقا سەپتە گۇمران بولدى. ۋلادىمىر پۇتىن ئارمىيەسى سوغۇقتىن توڭلاپ ھالاك بولۇشقا باشلىدى. تارىخ. تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇم. يەنە بىر خەۋەر، ئۇرۇشتا تالاپەت 27دە 1 دەرىجىسى كۆتۈرۈلدى. مۇشۇ ساننى تازا ئېنىق بىلەلمىدىم. ئېھتىمال، روسىيە تەرەپتىن 27 كىشى تالاپەت تارتقان بولسا، ئۇكرائىنا تەرەپتىن 27گە نىسبەتلەشتۈرگەندە بىر ئادەم تالاپەت تارتتى دېگەنلىكمۇ ياكى قانداق؟ 27دە 1 پىرسەنت دەرىجىسى كۆتۈرۈلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ ئۇرۇشتا 99 يىل سەرپ قىلىپ غەلىبە قىلالىشى مۇمكىن ئەمەس. يا، ئاڭلاڭە ۋەتەنداش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ ئۇرۇشقا 99 يىل سەرپ قىلىپمۇ غەلىبە قىلالىشى مۇمكىن ئەمەس. روسىيەنىڭ 11 مىڭ كىشىلىك ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى تامامەن يوقىتىلدى. ئالدىنقى سەپتە ئۇرۇش تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇم. يەنە بىر خەۋەر، روسىيە كەمبەغەللەر رايونى ئېغىر تالاپەتكە ئۇچرىدى. ئۇكرائىنا ئارمىيىسى تېزلىك بىلەن زەربە بېرىش ئۇرۇشى قوزغىدى. ئۇرۇش قىلىش تېخنىكىسى تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇم. يەنە بىر خەۋەر، روسىيە ئىنتايىن زور كۆلەملىك پارتلاش يۈز بەردى روسىيەدە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كىرىزىسى يېتىپ كەلدى. سودا، سانائەت ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت تور بېتى. 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇم ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئۇكرائىنانىڭ روسىيەنىڭ ئىچكى قىسمىغا ھۇجۇم قىلىشىنى قوللىدى. ما بىر يېڭىلىق جۇمۇ. پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئۇكرائىنانىڭ روسىيەنىڭ ئىچكى قىسمىغا ھۇجۇم قىلىشىنى قوللىدى. يېڭى ھەربىي قورال روسىيەنى باش ئەگدۈرەلەمدۇ قانداق؟ ئۇرۇش توختىتىشنىڭ ھالقىلىق پەيتى يېقىندا ئاشكارا بولىدۇ. ئۇرۇش ئالدىنقى سېپى ئاخبارات تور بېتى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇم. بىرىنچى بەتتە جۇڭگونىڭ ئەھۋالىدا توختالدۇق، ۋىدېئو فىلىم. ئىككىنچى بەتتە روسىيەنىڭ ئەھۋالىدا توختالدۇق، ۋىدېئو فىلىم. ئاخشام نېمە دېگەنتۇق؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسىگە 48 سائەت ۋاقىت قالدى دەپ ئېيتقان ئىدى. شۇنداق مەن يەتكۈزدۈم سىزگە. ھازىر روسىيە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا 47 كۈن قالدى دېگەنىدى، مەن شۇنداق يەتكۈزدۈم سىزگە. ھازىر مۇشۇنداق تەرەققىيات بىلەن كېلىۋېرىدىغان بولسا، دېمەك، مۇشۇ سانلار مۆجىزە يارىتىدىغان ۋاقىت جەدۋىلى دەپ قارايلۇق. ئۇنداقتا روسىيە بىلەن جۇڭگو ئوخشاشلا بىر كۈندە گۇمران بولامدۇ؟ دېگەن سوئال ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەنداش. مەن بىر قانچە قېتىم لېكسىيەمدە شۇنداق دېگەن، ئوخشاشلا بىر كۈندە گۇمران بولۇشى مۇمكىن. بەلكى غەرب دۇنياسى، دۇنياۋى ۋە رېئال، دۇنيا ۋە يەر شارى جامائەت پىكرى بۇ ئىككى دۆلەتكە سېلىۋاتقان بېسىمنىڭ ئۆزى ئاخىرقى نەتىجە بېرىدۇ، ئاخىرقى نەتىجىگە ئېرىشىدۇ دېسە، ئۇنداقتا روسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوخشاش بىر كۈندە گۇمران بولامدۇ؟ دېگەن سوئال تۇغۇلىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى ما تۆۋەندىكى ماقالىنى يەتكۈزەيلى سىزگە. ھەممىنى قوشسام بەك ئۇزۇن بولۇپ كېتىدىكەن، كەچۈرۈڭ مېنى.